تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 497. در این برنامه پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 4.